بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی آں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ پچھلے ولاگ وچ تساں تکیا ہوسی کہ میں کرنی پئی سی پیکنگ، تے یقین کرسو اس ویڈیو نے نیچے جیہڑے کمنٹس ہیں نا، کتنے کویسچن آئے سے کہ کدھر جلی ہو، کدھر جلی ہو۔ تے اج نے ولاگ وچ انشاءاللہ تساں کی انہاں کویسچنز نے جواب ملی جاسن۔ تے اس معنی ولاگ نے نال نال رہے، ولاگ کی لاسٹ تک ضرور تکے۔ تے تیاری اساں نی مکمل ہوئی گئی، میں بھی تیار ہوئی گئی ہاں۔ تے تکی سکنے ہو عتیق اور محمد عیسیٰ بھی تیار ہے۔ تے ادھر تکی سکنے ہو کہ گڈی ساری فل پیک ہے، کوئی گنجائش کوئی نہیں۔ تساں بھی تیار ہو؟ بالکل جی، تیار۔ اچھا۔ گرمی بہت زیادہ نہیں اج؟ اج بہت زیادہ گرمی ہے۔ بہت زیادہ آیا وا۔ تے ہن بس اساں اپنے سفر نا کرنے آں جی آغاز۔ اللہ نی طرفوں خیر ہونی چاہیے اور گھر کی کرنے آں اللہ حافظ۔ اچھا۔ ہاں۔ چلو، ہن گھر کی کرنے آں بائے بائے۔ تے گیٹ تساں کھولو، میں کھولاں؟ اللہ، چلو۔ میں اتھا گرمی چ گلی گئی ہاں، جلدی کرو۔ چلو جی۔ ہن گیٹ کرنے آں بند۔ یقین کرسو میں بھلی گئی سی، مکی گھڑی بھی لانی سی، اوہو، پھر مکی دوبارہ جانا پیا روم وچ۔ گھر کی ہن کرنے آں بائے بائے۔ تے بہنے آں ہن گڈی وچ۔ چلو جی، جلو۔ اور رات نے ٹائم یقین کرو، اس جگہ پر اتنے، اے جیہڑی اپر دندی بنائی چھوڑی نا، اتھوں اتنے پتھر ٹھٹھے سے نا کہ سوچی ہی نہیں سکنا۔ تے ہن صبح نے ٹائم گڈیاں جیہڑیاں نکتیاں تے جگہ جیہڑی نا تھوڑی جی خالی کری چھوڑی نے، پتھر چائی چھوڑے نے۔ وہی ہن تکو نا، اے اتنی زیادہ بڑی دندی ہے، اتھوں ہر چیز، پتھر تے مٹی تے اپر او بوٹے جیہڑے، اے بھی سارے روڈا پر اچھسن۔ اس ٹائم اساں جانے پے آں بائی پاس روڈ پر ڈڈیال۔ تے گڈی وچ آہی نا سردی ہے، پر باہر بہت زیادہ بھڑاس ہے۔ گڈی وچ اے سی لگا ہوا نا۔ اے تے مہربانی، نہ، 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 لگا رہن دے۔ اے تے مہربانی، اتنا بندہ گڈی چ ہونا، بندے کی پتہ کوئی نہیں کہ باہر کیا ہونا پیا۔ ہاں، انشاءاللہ اگے بہتر ہوسی۔ چلو جی، سفر بہترین جانا پیا۔ ماشاءاللہ۔ اچھا جی، اساں آئے ہاں ڈڈیال، ادھر امب آلی سائیڈ، تے ادھر پتہ نہیں کیا رولا ہویا، تکی سکنے ہو کہ اگے روڈ بند دی، رکشے انہاں کھلائے وے، موٹر سائیکل بھی، بندے نے تمبر چلے وے۔ یا اللہ خیر کرن کہ کوئی پتہ نہیں تھا کیا ہونا پیا، تے ہن عتیق گئے۔ اتھے نواں کٹا کھلیا وا، اتھے میں آیا ہاں جیسے ہی تے اگے تکے تے رکشے ہی رکشے لگے وے، روڈ ساری جیہڑی ہے نا بائی پاس بند کیتی وی۔ اس سائیڈ پر تکی سکنے ہو، اتھے انہاں سارے رکشے لائے تے روڈ کری اوڑی ہے، ادھروں بائی پاس مکمل بند۔ پچھلے سائیڈ پر گڈیاں کھلتیاں وا، اگے اس سائیڈ پر چنگی ہے، چنگی دا جیہڑا پل ہے اتھوں بھی انہاں بند کری چھوڑی ہے۔ تے ریزن جیہڑا نا او دسنے اے پے کہ انہاں رکشے نے کوئی چنگی آلے نال مسئلہ آیا تے انہاں جیہڑا نا روڈ ہی بند کری اوڑی۔ ادھر میں تساں دسنا، اے تکو نا، اے اگے عوام کی اس لے ذلیل و خوار کیتا جائی رہیا۔ اے تکو جی، اے چیز چیک کرو خالی۔ تے یقین کرو، اس لے ویسے بھی عوام جیہڑی ہے نا، گرمی نا موسم آ، تے اس لے گرم ہوئی وی ہے۔ تے جیہڑے گڈیاں آلے، ظاہری گل ہے، ہن جس اساں جانا سا، اس طرح ہور بھی کافی سارے بندے ہونے جنہاں دور دراز جانا ہونا، سو طرح نے مسئلے مسائل ہونے۔ تے انہاں کوئی بھی احتجاج ہے تے اس نا کم بننا، بندے کی پہلے دسنا جی فلانے روز جیہڑا نا بند کرساں روڈ یا اس طریقے نا کوئی معاملہ ہوسی۔ ہن اس طریقے نا معاملہ آیا، جیہڑے بندے کوئی مریض ہے یا کسے کی بھی نہیں اتھوں نکلن دینے پے، مکمل روڈ بند ہے۔ میں تے خیر روڈ ہور اختیار کری، میں تے نکلی جاساں، ٹھیک ہے، پر جنہاں بندے جانا ہے ہور کسے پاسے ہے، جس طرح ڈڈیال شہر ہے کسے جانا ہے یا میرپور آلی سائیڈ جانا ہے، او تے پھسی گئے نا۔ پر بڑا عجیب سسٹم ہے، اس لے جیہڑا اٹھنا ہے او اٹھی تے احتجاج کر لئی پینا، بندہ کیا ہے تے کیا کسے پے۔ اچھا، اے روٹ تے ہو گیا بند، تے ہن اساں کدھر جاساں؟ ہن چلو، ایک بہانا ہی بننا ہونا نا، کیا پتہ ویسے اساں کتھے تساں کی ادھر اچھا یا کیا سٹوری کری ہے۔ ہن اساں جلے آں بہاری۔ اچھا۔ بہاری سو اساں جانا چلا یار۔ اور چلا یار سو ایک وچے روڈ نکلی ہے، پرینی جگہ کی آخنے، اور او جائی کے لگنی ہے پلی پوڑیاں پل ہے نال جیہڑے، نیچے جیہڑا پل ہے نا، اتھوں اوپر مڑی دربار جیہڑی ہے، جیہڑا راجدھانی سو اساں جانے ہونے نا، اگے ایک دربار یا پلی پوڑیاں آلی دربار، اتھے جائی تے ہن اساں لگساں۔ اچھا۔ اے جیہڑا اساں علاقہ آلا سائیڈ ہی نا، اے سائیڈ پر ہی۔ اچھا۔ عیسیٰ پتر کیا بنے؟ اے نے رولے ہی ہے سارا۔ پہنچے ہیں اساں اس ٹائم بہاری بازار۔ چھوٹا جہا بازار ہے نا، کافی سوہرا ہے۔ دکاناں۔ اس طرح دا پرانیاں دکاناں ہی ہیں اتھے۔ کچی روڈ۔ ہاں، اس روڈ نے حالات یہ بازار اپڈیٹ کوئی نہیں۔ یہ ایک پلازہ ہے، اس بازار کی کیوں نہیں اپڈیٹ کیتا؟ ظاہری گل ہے، جنہاں نیاں زمیناں یا جنہاں نیاں دکاناں، مارکیٹاں بندیاں، وہی اپڈیٹ کروں تے ہوئی سکنی نا گل ہے، باقی ہور کوئی تے نہیں نہ کری سکنا۔ بالکل۔ اس ٹائم اساں پہنچی آئے آں چلہ یار نے مقام پر۔ اے ہے جی چلہ یار نا گراں۔ تے کافی سارے جڑے خاص کری کے بھیناں بھرا جلے پہلے پہلے اساں نواں نواں کم شروع کیتا سی نا یوٹیوب پر۔ اچھا۔ تے انہاں علاقے نے اساں بھیناں بھرا بہت تکنے سے، خیر ہن وی ادھر نہیں تکنے، جدھر وی باہر ہے۔ تے بازار انہاں نا چھوٹا بازار ہے، ادھر اگلی سائیڈ ہے۔ اچھا۔ اساں اتھوں جڑا نا ہوئی جاساں، رائٹ سائیڈ ہوئی جاساں، تے اساں جانا ہے نیچے پرینی آلی سائیڈ پر۔ اچھا جی۔ ہاں، وہ اوپر جڑا ایریا نا، اس چمیڑی آخنے، وہ سائیڈ پر اوپر چھوچ ہے۔ یہ رستہ اتھوں نیچے بھی لگا جانا ہے، اساں اساں جانا ہے۔ تے پھر اس رستے بھی بندہ جائی سکنا ہے، اگر اساں جانا چاہنا۔ اچھا۔ تے یہ اساں بنجوسے جے نکلی کر جے اساں کھائی گالا لگنے ہیں۔ اچھا۔ یہ وہ مطلب پر لانگ آ۔ روڈ ہے۔ اچھا۔ یہ روڈ اتنی اچھی نہیں ہے۔ تو اساں اس میں ادھر جو دوسرے رستے میں۔ اچھا جی، چلو تساں بھیناں بھرا کی بھی نال نال دساں نیا رستہ۔ ماشاءاللہ، کتنا خوبصورت تے پیارا نظارہ ہے دریائے پونچھ نا۔ پانی جڑا ہے اس لے بارشاں راتی ہونے نی وجہ سے اے ہویا وا اس لے گندا۔ پار نال علاقہ ہے پرینی آلا۔ اے ویو پوائنٹ اچھا آیا، اتھے رکی تے اگر بندہ نیچے ویو کھلا فوٹو شوٹو بنایا، پار علاقے نے خوبصورت بننے۔ اکثر اتھے میلہ ہونا بڑا دانداں نا، دوڑ ہونی ہونی ہے اس جگہ پر۔ پرینی آلا پل اور اس کی بلی پوڑیاں پل بھی آخنے۔ اکثر اساں اتھے اچھنے بھی رہے ہاں، ولاگ وغیرہ بنانے رہے ہاں۔ اتھے ویو پوائنٹ ہے اتھے اپر۔ ہاں، اے اپنی سائیڈ پر ایک ویو پوائنٹ ہے اور اے پل جڑا نا، ساڑے تساں پہلے ولاگ ہی، شروع شروع لے ولاگ ہی تکیا ہوسی۔ پچھے جب بھی اساں رمضان، اس سال آئی تھنک رمضان اچ نہ آئے، لاسٹ رمضان اچ اساں نیچے آئے سے اتھے نہیں تے کوئی خوبصورت ایک ویو اس نے نظر اچھنا آیا کیمرے وچ، ماشاءاللہ۔ تے ہن اساں اتھوں اپر تھوڑے جے جساں تے کوٹلی آلی روڈا پر پجی جاساں۔ پہنچی آئے آں اساں ہجیرہ سٹی۔ تساں ویلکم کرو نے سے پھر۔ میں ہاں، ویلکم ٹو ہجیرہ سٹی۔ تھینک یو، خوش آمدید۔ سفر بہترین رہیا، کیا خیال ہے؟ سفر، تھوڑا ٹائم بہت بھجی گیا سا، جڑا اساں پھری اساں نا آئے آں۔ بہت رش ہے، یقین کرو، اے اتنا اس نے کوٹلی بہت سارا ٹائم گیا ہویا ہے۔ ہاں، بہت زیادہ رش ہے، پر فائنلی پہنچے ہیں ہجیرہ ادھر بھی سٹی۔ تکو نا، اے حالات ہے، رش ہے۔ بہت رش ہے آج، پتہ نہیں بندے کدھروں اچھنے۔ بندے بھی انت کرنے نا، کھلائی گڈی تے اتھے گپاں لانے۔ او یارا، اللہ نا ناں کی نو یارا۔ تے بہت گلاں کرنے نا شوق آ، گڈی کھلاؤ سائیڈ اپر، پارکنگ لاؤ دا۔ بالکل۔ نہ کرو۔ اور ٹائم بھی 1 بجے 5 منٹ ہوئی گئے۔ ہاں۔ دن نے تقریباً 3 بجے تے 21 منٹ ہوئی چکے اور اساں اس ٹائم جڑا نا پہنچنے آلے ہاں باغ سٹی وچ۔ اور موسم لگنا تاں اس طرح آ کہ اگلے ایریے چ بارش لگی ہوئی ہے، کیونکہ ادھر ہوا بھی ٹھنڈیاں ٹھنڈیاں چلیاں پیاں اور موسم اچھا ہویا وا۔ کافی لیٹ ہوئی گئے ہاں، حالانکہ سفر اتنا نہیں سا، پر یقین کرو، اساں کھائی گالے سوں راولا کوٹ کی کراس کرنے جب تک اساں نا گھنٹہ سوا اتھا ضائع ہوئی گیا، کیونکہ ایک تے سکول ٹائم ہوئی گیا سا چھٹی نا، تے بہت سارا ٹائم ادھر ضائع ہوئی گیا۔ جس طرح داخل ہوئی آئے ہاں، بس اے بڑا پل جڑا ہے نا، اے سمجھی نو جلے اتھا پجی جو تے سمجھی نو کہ تساں باغ مین شہر پجی آئے ہو۔ اے ہے اڈا بساں تے گڈیاں نا۔ تے جانے اساں باغ بائی پاس اپر آں۔ سامنے اگے تھوڑے جے ہونے ہن، تساں میں دسنا، اے سامنے وچ تکو خا لگا ہے۔ اتنی تیز بارش اس ٹائم لگی ہوئی ہے نا اپنے ایریے وچ، ستن گلی آلا ایریا آ، ٹھیک ہے، تے گنگا چوٹی ٹاپ والی سائیڈ ہے، بہت زیادہ ادھر تیز بارش لگی اور اوہ بارش اس سائیڈ پر اچھنی پئی ہے۔ یقین کرو کہ اساں، میں اج جیسی کلپ تساں بنائی کہ پہلے دسیا نا، پہلے کلپ وچ کہ بارش آئی ہے، تھوڑے جے گئے آں، تے اتنی تیز ادھر بارش اس ٹائم جیڑی ہے نا لگی ہوئی ہے، اور پانی جیڑا روڈاں پر جانا نا، یہ تو خیر پل ہے، پلے پر پانی کونی اتنا دسنا، پر ویسے روڈاں پانی اتنا زیادہ جانا پیا نا کہ صحیح ماشاءاللہ میں نا کہ مول بنائی گئی۔ اس سائیڈ پر، اپنی سائیڈ پر دھپ بھی نکلی ہے، یہ بھی مجھے دساں۔ اے تکو اللہ نے نظام تکے نے، پر یقین کر سا مزہ آئی گیا ٹھڈی ہوا کھائی دا۔ او، اس لیے یقین کرو کہ اساں سدن گلی پجنے والے ہاں، بس ادھے گھنٹے تک پجی جاساں۔ اچھا۔ ٹھیک ہے، سدن گلی انشاءاللہ اتھے صحیح ٹھنڈک ہونی۔ جس لے بھی میں اس جگہ پر آیا نا، کتنی دفعہ میں آئی چکیا، جتنی مرضی گرمی ہووے، باغ شہر وچ گرمی ہونی ہے، جسلے سدھن گلی جاؤ نا، اتھا موسم ٹوٹلی ٹھنڈا اور سکون والا موسم ہونا ہے۔ سدھن گلی سو اساں ہن نکلی گیا، تے ہن تکو کہ ساڑی نیکسٹ ڈیسٹینیشن کتھا۔ اساں سدھن گلی سو اگے نکلساں تھوڑے جے، اس اپر ایک گنگا چوٹی آلی سائیڈ جانی ہے روڈ، اور ایک اگے جانی ہے چکار آلی سائیڈ۔ اچھا۔ اساں تھوڑے اگے جساں نا، ایک بڑی اچھی جگہ ہے، اتھے رکساں۔ اچھا۔ اتھے رکو، بڑا ہی سکون جا ماحول ہے۔ چلو۔ درخت بڑے بڑے سوہنے۔ سو جی، فائنلی اساں اس ٹائم پجے ہاں سدھن گلی، اور یقین کرو، اتھا نا جڑا موسم ہے نا، انتہائی خوبصورت ہے۔ تکی سکنے اس ٹائم اس سائیڈ پر موسم کچھ اس طریقے نا آ، دھند جی پئی ہوئی ہے اس سائیڈ پر، بالکل صحیح جڑا نا بارش جڑی ہے نا اپر سدھن، اے سدھن گلی نا ایریا، تے او اپر گنگا چوٹی ہے۔ میں اپر چلے سے دسنا آ۔ ٹھیک ہے، سامنے تکی سکنے ہو۔ اپر گنگا چوٹی نا جڑا ٹاپ ہے نا، او اس لے چڑھاؤ وچ ہے۔ باقی کچھ اس طریقے نا اتھا سین ہے۔ تے باقی تھوڑا ٹائم میں خیال رکنے تے میکی دل ہے اس چاہ پینے نا۔ تے نفیسہ تے آخنی میں کچھ نہ کھانی پینی۔ میں کہا چلو چاہ پی کنے آں کہ سفر لمبا آ تے تھکاوٹ تھوڑی بندہ کٹی جانی ہے اور نال بندہ جڑا نا چاہ پینے سے بعد فریش بھی ہوئی جانا اور سفر جڑا نا بندہ کری تے اچھا نا تھوڑا بندہ سٹاپ کرنا تے بندہ تازہ ہوئی جانا۔ اس ٹائم اساں پہنچی آئے آں سدھن گلی۔ ادھر اساں کرنے کچھ ریفریشمنٹ۔ تے عتیق چاہ آرڈر کیتی وی، اے چاہ پیسن۔ میں سفر کیتا نا اتنا، چلو تھوڑا ریسٹ ہوئی جاسی، کیونکہ صبح نے سپیڈ چلو چل ہی رہی ہے۔ لگاتار گڈی چلانے پے ہو۔ تے ادھر محمد عیسیٰ 4:15 ہوئی گئے۔ محمد عیسیٰ بھی ادھر فل انجوائے کرنا پیا۔ یہ گل ہے، یہ بھی انجوائے کری رہیا۔ یہ گل ہے۔ اے محمد عیسیٰ نا فرسٹ لمبا سفر آ۔ ہاں۔ تے الحمدللہ کافی اچھا رہیا۔ اتھا تک تو ماشاءاللہ بہترین ہے، کیا چلو چاہ پینے آں، پھر شروع کریے۔ بالکل۔ میکی ایک گل دسو۔ جی۔ میکی دن نا کھانا بھی کوئی نہیں کھلایا، رات نا کھانا بھی کھلایا۔ میں کتنی دفعہ پوچھی رہیا، میں کھانا کھاسو، آیا نہیں ہے۔ ہن اتھے بھی ہوٹل پر بیٹھے ہیں۔ اس ریفریشمنٹ نا کھانا نہیں نا۔ کھانا بھی تو دینا ہے نا۔ کھانا جے کھانا تو سو بسم اللہ کھاؤ، نہیں کھانا تو تساں نی اپنی مرضی ہو، نہیں کھانا تو پہلے راتی کو تو کھلا۔ راتی تے وہ تو انشاءاللہ راتی اچھی جا ہو جساں۔ اچھا۔ ویسے بھی جڑا بندہ سفر ہے، جڑا نا دن نے ٹائم ریفریشمنٹ ہی ہونی، کھانا یا صبح یا شام، اساں نا اصول ہے۔ تے ریفریشمنٹ ہی کرنے پے ہو۔ میں یہ بھائی نا، میں کھانے نا پھر اتنا ٹائم ہی کوئی نہیں لبا۔ کھانا انشاءاللہ رات نا بڑی اچھی اور اسپیشل جگہ پر کھاساں۔ اچھا۔ ہاں۔ کیڑی جگہ پر رکساں؟ او اگے جلی دساں نا پینا پڑا۔ اچھا۔ تے ہن تقریباً لیٹ آفٹرنون نے 4:30 بجے نا ٹائم ہوئی گیا۔ تے اے نظارے چیک کری سکنے ہو۔ یقین کرو، میکی اس ایریے نے کار بہت زیادہ پسند ہے۔ چادراں نے کار۔ چادراں نے کار، انہاں نی یونیک ڈیزائننگ بھی ہے حالی۔ اتنا یونیک تے نائس لگنا۔ سدھن گلی کی کراس کری کے اساں اگے چکار آلی سائیڈ پر جانے پے آں، اور یقین کرو، اے آلی جیڑی لوکیشن ہے نا، میکی بہت ہی پیاری لگنی ہے۔ اتھے ایک تے جیڑے درخت ہیں نا، اے آلے، اے دیار ہے یا بیاڑ ہے، جو بھی ہے، یقین کرو، اے بہت کاری نے اور انہاں نا خوبصورت نظارہ ہے، اور اے جگہ بھی ٹھنڈی جگہ ہی ہے۔ جیڑی جگہ عتیق مینشن کرنے سے، اس جگہ پر اساں پہنچی آئے تے میں تساں کی بیک کیمرہ پر دسنی ہے۔ ماشاءاللہ جی، چیک کری سکنے ہو، نیچرل بیوٹی۔ تے ادھر تساں کی نیچرل پرندیاں نی وی آوازاں۔ اتھے زیادہ تر پرندیاں نی آوازاں۔ ہاں، مختلف پرندیاں نی آوازاں اچھنیاں۔ باقی ہور کوئی نہیں ہے، کوئی، خالی پرندیاں نی آوازاں۔ بالکل، تکی سکنے درخت اتنے اچے۔ یہ ایک پوائنٹ اچھا آیا اتھے رستے نے وچ۔ بالکل، تے اتھے اتنی ٹھڈی ٹھڈی تصویراں بناؤ تے اچھیاں اچھیاں۔ سبزہ ہے، تکی سکنے آس پاس اس سائیڈ اپر بھی۔ ماشاءاللہ۔ کہ جیڑا اے پارلی سائیڈ ہی اور اے جیڑی رارلی سائیڈ ہے، جس لے 2005 زلزلہ ہویا سا، اے دوواں پاسوں جگہ ترٹی گئی سی، ٹھیک ہے، تے بالکل ٹوٹلی ختم ہوئی گئی سی۔ تے پھر اسی آہستہ آہستہ ری کنسٹرکٹ کیتا سی نے۔ تے اگر میں زوم کراں تساں کی نیچے اے سائیڈ وچ تمہاری اندر تساں کی لیک نظر اچھنی ہوسی، ٹھیک ہے، اسی آخنے زلزال لیک، کیونکہ جس لے پھر دو پہاڑیاں نے درمیان جگہ ترٹی تے پھر بن گئی تھی، اے پھر لیک بنی گئی سی۔ اس ٹائم اساں پہنچے آئے ہاں مظفر آباد سٹی وچ۔ تو ہن کدھر جانا؟ میں آنا۔ اچھا، چلو کوئی کھانے پینے نی جگہ لوڑنے آں، کیونکہ ہن بھکھ بہوں ڈاڈھی لگی ہوئی۔ چیک کرو جی، مظفر آباد۔ سکنے ہو، ماشاءاللہ شام پئی چکی ہے۔ تے اساں جلنے آں، اک ویسے پلے نا گیڑا لانے آں، تے فیر اساں اگے جلساں ہوٹل آلی سائیڈ پر۔ مظفر آباد نی جان پہچان نشان او ہے، اے پل، اے پل جس لے بھی تساں تصویری تکسو نا، تاں تساں کی خود بخود پتہ لگی جاسی کہ اے مظفر آباد آلا ہی پل ہے۔ ٹھیک ہے، ویسے ہور ملکاں وچ بھی اس طریقے نے ملنے جلنے پل ہے، پر ساڑے کشمیر نے اس پلا نی تاں کیا ہی بات ہے جی، تکی سکنے ہو۔ اساں جلنے آں اگے تے گڈی او اگے جلساں، تھوڑا پاری سائیڈ پر رکساں۔ اے سائیڈ پر نیچے تکو نا، ادھر سارا ویو نیچے جلی دسی۔ اس ٹائم اساں پہنچے ہیں مظفر آباد تے یقین کرسو انتہائی نا پیارا موسم آ، ٹھڈی ٹھڈی ہوا چلی رہی۔ تے تھوڑے جے چار بندے وے رستے وچ، خیر بدل کجھ جگہ وچ لگی اچھنی وی، اور سب پریویس کلپ وچ تکے ہوسن، پر ادھر اتنے مزے نی ہوا چلنی۔ تے او سامنے مظفر آباد نا فیمس پل تکی سکنے ہو۔ ہن اساں وی چلساں اگے، پھرساں پل اپر نا۔ تکی سکنے ہو مظفر آباد نے خوبصورت منظر۔ ادھر کچھ آبادی ہے، کاریں نیچے تکی سکنے ہو۔ تے اساں اس ٹائم واک کرنے پے ہاں پل اپر۔ ادھر پیو پترا نی ولاگنگ ہونی پئی۔ تو چلو کوئی نہیں، اساں چلنے آں، اپنا ولاگ بنانے آں۔ اے تکو جی پورا مظفر آباد نا ویو۔ تے ادھر جیڑا ٹرک چڑھنا نا اس پلے پر، یقین کرو پل ہلنا ہے۔ ہاں، پلے نے صحیح جھوٹے لگنے۔ اے تکو نا۔ سامنے پاری سائیڈ پر پی سی ہوٹل ہے، ادھروں اساں پھری تھری تے پھر اساں پی سی ہوٹل آ جلنا ہے۔ ہاں۔ اتنا آواز کو نہیں اچھنا، اگے چلو، ٹھیک، چھوڑو، رہن دیو۔ باقی اے ماشاءاللہ اس سائیڈ پر سامنے سورج غروب ہویا تے کیا ہی خوبصورت سین ہے شام نا۔ ٹھیک ہو گیا جی، زبردست۔ ہوا چلنی پئی ہے، شاید تھوڑی آواز وچ کھر کھر نی آواز اچھنی ہوسی، پر چلو کوئی نہیں۔ پی سی اساں پجی تے آئے ہاں، ادھر گڈی کھلائی ہے۔ تے اس سائیڈ پر یقین کرو اتنی تیز آندھی چلن لگی پئی ہے۔ تے می لگنا اس طرح ہے کہ بارش جیڑی نا او ہوسی راتی۔ لائٹاں شائٹاں بلنیاں شروع ہوئی گئیاں شہر نے اندر۔ اور بس ایک چیزاں شیزاں چانے آں تے پھر اساں آپ جلنے آں اندر۔ فائنلی اساں پجی آئے جی پی سی نے اندر مارکو پولو ریسٹورنٹ پر، اور اس سائیڈ پر مینیو وغیرہ لگنا پیا۔ لو جی، اس ٹائم کھانا جیڑا نا او شروع ہوئی گیا، تے ادھر چاولاں نے لور تکو کھانا، چاول شروع ہوئی گئے۔ یہ چکن بریانی ہے سب۔ چلو جو بھی ہے، چاول تو ہے نا۔ چلو جی، ماشاءاللہ بفے اس ٹائم شروع ہوئی چکیا۔ میں ایک دفعہ تساں کی سارا بفے چیک کرانا۔ اور اس سائیڈ پر بھی چیزیں ساریاں لگیاں وا، ماشاءاللہ، تکی سکنے ہو۔ اس سائیڈ پر بھی یہ ڈیزرٹ لگا ہوا سارا۔ اور نال ہی نیچے خوبصورت ویو ہے، پر اس طرح دسنا کوئی نہیں۔